اور ہر دل عزیز شخصیت ممتاز عالم دین فخر دیوبند جناب حضرت مولانا قاری عبداللہ فاروقی صاحب، دیگر مقتدر علماء کرام، طلباء عزام، سکول کالج، پروفیسرز، ٹیچر، سٹوڈنٹس، اساتذہ کرام، با حیا، با وفا، با پردہ، پاک دامن، پاک لمن خواتین اسلام، مستورات، فاضلات، معلمات، طالبات، بنات، سرکار اہلکار، خیبر پختونخوا پولیس، انتظامیہ، انصار الاسلام، رضاکار اور انتہائی غیور عزت مند مسلمانانو، موقع مناسبت سر ڈیر مختصر خو انشاءاللہ پر اثر چند گزارشات بائی روڈ نہ بائی ایئر ستاسو دا ٹول مخ پکے خودل غوالم اغین مخ کی دا ٹول توجہ غوالم سغوالما پوچھ توازو ہے سغوالما دا چا دا قصد ہوا یا سغوالما زما سٹائل کی ہوا یا سغوالما دا سخل کو پدے بانے درد شوی دے وی سردار حق آنی وی توجہ مائی دا توجہ بیل شرک نہ دے بسار ستا شرک پہ پدے ڈاز نہیں شرک نہ دے بیدت نہیں ہے گالی نہیں ہے گلوج نہیں ہے کنزل نہ دے چھ پتا بدلگی دا خیرم بچیا خدا ہر چا خپل تا کیا ہے کلامی سوک پا بیان کے کنا کنا دیر ہوئی کنا تاسو ختم القرآن لراغلی ہے کنا دل تبشپم نکوے بیا بزیم کنا نسوک کنا کنا دیر دیر ہوئی پا خبرو کی دا چا تا کیا ہے کلامی اوری دا سیاسی زعما دا جرگو مشران مختلف دا کور سربراہان دا اداروں مشران سوکم چی خبری کی تاسو نوٹ کے دا ہر چا تا کیا ہے کلامی سوک اوری اوری ہوئی سوک ہوئی غوق دے دی سوک ہوئی پوش وی سوک عزتمندو عزتمندو دا چا تا کیا ہے کلام چی دی چی دی چی دی چی دی چی دی او سوک پا بیان کے چکم دی چکم دی اگا چکم دی والا دل تم خدیر دی اللہ دی دا تبلیغ مرکز آباد لری اللہ دی دا تبلیغ مرکز آباد لری اوے دل تا چی دی تشکیل لکی خیبر پختون خواہ کی نہ بیان کے چکم دے چکم دے ہوئی اور پنجاب تا چی تشکیلو کی بیاد جو ہے ہوئی جو ہے پچی نمبر کی بیاد جو ہے ندار چا خپل تا کیا کلام او آیا زما تا کیا کلام سشو دے تاسو کے مولانا بجلیگر سے چا چا آوری دلی بجلیگر مولانا سے دے مشرانو بلی دلی او دے کشرانو بم پا سوشل میڈیا مولانا بجلیگر سے رحمت اللہ علیہ بیان کرو یو سو جملی کلمات با او ایل بیا با دا اغی تا کیا کلام داو دا عزیزانو دا مولانا بجلیگر سے رحمت تو کئی کلام وہ کنا بوری سے اور استاد العلماء استاد المجاہدین ڈاکٹر شیر علی شاہ المدنی رحمہ اللہ دا ڈاکٹر سے پدار علم حقانیہ کے تکے کلام بدو علا کل حال چاہتی ہے اور ادھر یوں علا کل حال مخبر اللہ بابا جی بویل دا خود شان دی شیخ فیض الرحمن سے بوی شجی اور حسن جان شہید رحمت اللہ علیہ تکے کلام بدو زناورا نسواری ندار چا تکے کلام دی زمان تکے کلام سے شہر ہے چار صدی عالم و قاضی حمید اللہ جان سے علماء مشایخ پی جنی ایم این ایم پاتے شو پا پنجاب گجروالا کی پنجابیان پا مولا غیرت کریو پختنو پتہ بمبولے گی چا پچا غیرت کرے توجہ نا قاضی سے داغت تکے کلام با سپیرو اب طالبان سٹوڈنٹان تا لیکچر درس کے وی سپیرو او اسم کنے پہ جنے لکھتا رو پیدا توکم قاضی سے با اغا شخصیت ہو گجروالا کے خزی سڑکونو تراؤو تے دا خزو ریس اسے کدل تا خزی سڑکونو تراؤو زی ریس دا پارا نا پری بے دی سو آئے وائے کنا خزی ما تا چاوی چا دا خزی سڑکونو تا ولی رو باتے ما واتے سڑو لے چال نوار پا توجہ اغا ریس تے میرا تن ریس وے امولی سے اغی تے میرا تن ریس وے اغا ٹولی خزی الحمدللہ قاضی حمید اللہ جان سے ڈی تکڑے وے نا قاضی سے بے سپیرو ما تا دا پنجاب یو طالب ہوئی قاضی سے بار بار فرماتے ہیں سپیرو سپیرو تو یہ سپیرو کیا ہوتا اس پنجابی دا سپیرو نسا خبر دا سپیرو ستا ہوئی وہ سپیرو کیا ہوتا ہے
مائی قاضی سے فرماتے ہیں منحوس کے بچے کتاب کی طرف دیکھو سپیرو مام خلق تے الیکشن کے کتاب کی طرف دیکھو سپیرو ندار چا خپل تک اے کلامی زما تک اے کلام سا شہر ہے مو سرال تک اینڈ کی تبلیغ والا امیر سے دا غامیر سے تک اے کلام دی او چو سمر بیان کی کب چی نمبر بیانی خام خواب ہوئی او بیان دا سی کئی اگو ہی کامیابی اللہ پا دین کے خدا او اللہ برازی کو او گشت بکو او تعلیم بکو او مشورہ مراقبہ بکو او شب جمیل بزو او زواتم امیر سے پا او باندی خلقم چارچ کے اوزانم چارچ کے او نظر چاہتا کیا کلام شتا زماتا کیا کلام سشے دے گرد چاہتا کیا کلام دا دے جی ہاں او دا چا تا کہ کلام نوجوانہ نے حناب چیئرمین ہاں ہاں اچھا دل گو ہے اچھا دا قسط ہوا ہے دا چا دی نو دا بو ہوا ہے ماں چی دا ہر چا تا کہ کلام شتا حیران در تا ممن دو پدی ماں چی نور چا تم سو نوے او زما دا توجم دا سے نیغا نیغا کری دا خکر دا سے کٹرے پک والا دیوی نی اللہ وی توجو دا کہ پولیس والا ایب سی والا دیوی نی وی توجو دا ابل صحابے کی پروگرام مونگ نمخ کی تیز رفتار کے زنانہ وی ما تا پتہ نوا ما تا دا ڈریور وی وی اگر یو زنانہ بل زنانہ تا دا چل بکچ ہے توجو توجو سوشل میڈیا دا دمرا خبر وائرل شو بونیر کی مبتی پزلغ پور سے دکلی کی آل تا پروگرام دا بونیر چیک پوست چیو رسیدو ناگا دا خیبر پختنخوا دا پولیس دلیر بہادر جانباز نوجوانان ولار دی یو زما مزاج کی پنی دا زما مزاج کی سچ ہے دے پانی دا آو اگر سخت سخت بیان او اچھی یراول کی ناگا علماء پیران بزرگان شو چھے ماران بیانی لنا مانان عذابو نہ دیو قبر نہ دیو تاکی اگر بیل خلق دے اگر بکی زاغ موٹ کے نیمہ منگ دا جنتون خبری کو مزی بھئی خوراکون بھئی او چرگان بھئی خوری بھئی غٹی غٹی سپر کے بھئی توجہ دا با سوک با سوک با یراول کی او سوک با بشارت بیانی سوک با انذار بیانی توجہ ترغیب و ترہیب بھئی بہرحال ناغا چیک پوست کے جی کم مشاران کم کسان ولاڑو زم اکثر واقفیت میں ما پی جنم زکر جی ٹچ موبیل چا ساری تقریبا ما با پی جنی توجہ ناغا موبیل کی پتن چاہتے کومنٹس کا یا چاہتے یو کومنٹ بانے چاہ ڈیسٹرب کریو مونگ تیر شو مالی اشارہ مرا نکڑا زمان سنو گوالی چیزا ہو دریگم یو دو خبریو کم ما ڈریور تاوی توجہ ما ایک گاڑیو در شیشہ میں خکتا کرو سار میں وار بار کر وار تمی ڈیوٹی کوا خو پا توجہ سارا ما تو ایخا خوو یقا توجہی وی زازا توجہ نو چن گزارشات موقع مناسبت سرا ستاسو مخی تکی خودل غوالم اگه نو مخی دا طول سو غوالم دا چا دا جذبه دا چه اللہ زمان کور تا علیمان حافظان راولی زمان کور که علیمان حافظان پیدا شی دا جذبه دا چا دا اے دا خیرن بچه لاسو جد کنی در زمدر پسی جذبه دا انشاءاللہ علیمان غواره حافظان غواره او صبر دا برازی سنگا دا دی پارمول سدا دا دی طریقه کار سدی دا عالم اور حافظ با پا کمی طریقے سر راضی ز آسان یو سوخ جملی وایم علماء خب بہترین انداز کے بیانات کری ز چند گزارشات یو جدید انداز کی اور دا سوشل میڈیا پا ترس کے چند گزارشات ستاسو مخی تا کے خودل غوارم توجہ علیمان غوارے حافظان غوارے دا بسنگ راضی توجہ سو کے برکی سو کے خکتا قسم قسم کی دورت کنی آئیو سیب راہ اگر برکن توجہ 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 دا علم بسنگ رازی ستا کور تا او چی دا کم کور کی نشتا وری نشتا او دا کم کور کی چی علماء موجود دی الحمدللہ دا سنگ موجود دی دا جملی وضاحت کن تاسو سبزی روڑے دا خکتا بازار نا پروٹ روڑے اگو خورے پیس کے تاسو چی سبزی منڈے تلاش سبزی پری روڑے کپا پیسو باندی زر زروائے اگو خا پری روڑے کپا پیسو باندی اجی سیب چی عالم غاری نن غوگونا کولو کا پا کم سیس چی خرچو کی اغا سیس بستا کور تراشی پا ٹماٹر خرچو کا کور تبا دی ٹماٹر راشی پا پیاز خرچو کا کور تبا دی پیاز راشی پا الوگان خرچو کا کور تبا الوگان راشی پا غوخبان خرچو کا کور تبا وخ راشی پا علیمان خرچو کا کور تبا علیمان راشی پا حافظان خرچو کا کور تبا حافظان راشی دا غواری خرچا ٹماٹر پا پیسو الوگان پا پیسو اللہ حافظ زوی دا نگوارم زوی حافظ راکی پا مبتکل لزی کی پا پرکی دا باسی گپی علم راکی زوی علم زوی راکی علم
دا لکه علم ته پری غواړي حافظ پری غواړي الوگان دل پری در کوي ورشو دا الوگانو گاڑی سره ودرې گا اول تکیا ته شاک او دوا شروع کچرا ما پنځه کیلو الوگان دنه غواړم الله الوگان راکي داس یو لته بدر کې ډی ته بدی کی توجه الوگان په پیسو دلته ستا مازه کار کوي دلته ستا ککرې کوي کوپڑے کی دا خبره سمجھ کی راضی چې کور ته یو سیز راوړي پیسے به پہ خرچ کے توجه نن ذہن دا جوړ شو په مسجد خرچ کوا په مولا خرچ مکوا مدرسے سره مینا ساتا مدرسے والا سره مینا مکوا ممبر سره مینا ساتا دا ممبر والا نا نفرت کوا مصلی سره مینا کوا مصلی والا نا نفرت کوا پسے په مسجد خرچ کول دا مسجد په مولا باندې خرچ نکرم دا سٹائل دا ابو لہب دا چا بلند آواز دا چا ابو لہب پیجنے 2022 والا نہیں یادوں مگر پخوانی یادوں میں پیجنے انشاءاللہ نندو کا سبا دی سمجھنے والے سمجھو توجہ ابو لہب پا مسجد حرم میں خرچ کرو امام حرم باندھے خرچ نہ کرو ماتر یو ملک یو خان یو نواب پاسی اور ماتر دیو چی مفتی سے 5 لاکھ روپے میں پا مسجد خرچ کری اور 1 لاکھ میں امام سیب لور کری چری بریلا کتابوں میں مان لا چری بری چری بری ہاں شاہ منصور شیخ سے بداوی توجہ اسے بیسا جی چری بری چا موری سے چا 1 لاکھ روپے در کرش دا والا سے موج مان دو بنا یار سبارا جی صاحب پا مسجد خرچ کے ایو پکے مونگ سودری لگے ولی اے مونگ ہم جمعاتون سرمین کے اتاو صحابری کے سوشل میں توجہ پا مسجد خرچ کے پا مولا خرچ نکے زکر کور کی مولا نے پیدا کی گی دا انداز دا بولا ہو اور ابو بکر تو گورا ابو بکر پا مسجد ہم خرچ کی دا مسجد پا امام ہم خرچ کی ابو بکر صدیق ہوئی مال دے زماوی خرچ دے پر رسول اللہ وی ادریو دریو کی راجمہ کا صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق کوئی مال دے زماوی خرچ دے پر رسول اللہ وی لکن یو کسو مال دے زمائی خرچ دے پر مولائی تو ہوا ہے ہوا ہے تاسی ہوا ہے کنو لے خیر خودے مال دے زمائی خرچ دے پر پٹی مال دے زمائی خرچ دے پر مارکٹی مال دے زمائی خرچ دے پر دکانی مال دے زمائی خرچ دے پر مائی دسی نشتا چی مال دی زمائی خرچ دی پا مولائی اسی کانو تا لگی آئیو ونو تا بوٹو تا توجہ ایو سوڑی تقریر زدکاو نا گوپیانو پٹی تا ولارو التے تقریر زدکا جی بیاو تا خلکو تاو در نوار پارت خطا شن تقریر کیوی چی گوپیان گوپیان او سرون سرون توجہ دا ابو بکر صدیقو ابو بکر صدیقو مال دی زمائی خرچ دی پا رسول اللہ وی نور دی زمائی پا نکاح کے دی رسول اللہ وی صلی اللہ علیہ وسلم نور دی زمائی دا یو بلا پار مولا مواخ لے پختو کی واجی سیم کور کی مولا غوالے وای سر خوزوے کنا غوالے کنا غوالے نا چی عالم لدی لور ورکڑا نو عالم دی زوم شو نو کور تا با تشریف روی نور دا تسنگ وایم بل چل خو مال ناراضی نور سنگ گویم چی عالم لدی لور ورکڑا عالم دی زوم شو نو کور تا عالم راغی که راہ نگی مولیانو کار دل ٹکوم انشاءاللہ غم مکوا توجہ توجہ ہمارے لگ چانس راکے حکومت و اقتدار کر ہم بھی پاکستان کا حصہ ہے ہمارا بھی حق بنتا ہے ہمیں بھی ٹرائی کرو ہمیں بھی ایک موقع مل ہمیں بھی کرسی بہت پسند ہے ہمیں بھی کرسی بہت پسند ہے ایو رہتا ہوں چی ملا پا سیاست سکی ما وطوی اجڑا پا سیاست سکی اللہ کہ اجڑا سیاست کبھر چھو اللہ وہ چی ملیان کرسے غواری ملیان کرسائی میں ملا پا کرسے نشکی ناستی دا ملا کناتی دا اس پنی نجوڑ دی تا دسے پوس پوس نرم نرم ملا حلواغانی خمون خور پاستا خمون یہ توجہ ستا خو شکر دے ظالما پتا خو حلوان بندہ مزی ملا اکڑی توجہ چی عالم لدے جی سیب نور ورکڑا نو عالم زم شن اس پا کور تا راضی کنم برازی دا مشران دسے سر و خوزای خلم دا کار ندا راضی کنم برازی مبت پارمولے میں در کڑا توجہ
ابو بکر صدیق کوئی مال دے زمائی خرچ دے پر رسول اللہ نور دے زمائی پر نکاح کرے در رسول اللہ سترگ دے زمائی دیدار دے در رسول اللہ بھی صلی اللہ علیہ وسلم او تسوے تے سترگ دے زمائی دیدار دے ڈبل زیرو تو ہم موبائل کے ڈبل زیرو گوری توجہ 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 مدرسہ خرچ واری اور سکول کے چھ معشومان داخل ما 3 سال الحمدللہ پاکستان کے مسلسل مسجد مدرسہ دا پیر سیب خانقانا تبلیغ مرکز نا توجہ ما 3 کال مسلسل الحمدللہ پاکستان کے دا ایجوکیشن دپا کڑی ما دا سکول دپا کڑی ما دا کالج دپا کڑی سرجی ما دا یونیورسٹی دپا کڑی دا غیر وار بدل شوی دی نن اغیار لگیا دی زما ایجوکیشن خرابی زما نظام تعلیم نظام معیشت تباہ کی ما دا غی مخالفت کو خلق کو حمایت کو خلق میں اعتماد کے واغست سکول کالج یونیورسٹی ضروری دا کنا دا ہوا ہے دا کنا دا منگل ڈاکٹران پکار دی انجینئران پکار دی سائنسدانان پکار دی پا ہوا کی بچہ کرے وہ پائلٹان پکار دی